ما کیمرہ بند کنگا، چو مبی پش بکپاں، بھروسہ نہیں شاں جلیل پارٹیا۔ یہ ساکوا۔ کجا چاول؟ او منا بچا پش مگے جے برکت چا آیا ادا۔ چنگرو ہیں۔ برکت جان تئی عزت دے گے، تئی پاد درد مکن، لنگی تو من کرا آؤ یہ کو۔ ماری زبر رے۔ پشت کپے۔ بپسے گر۔ ہاں جان۔ آوڑے۔ برکت بسم اللہ کا۔ گلیں چاروکا ہمشی ما پکنک خلاص کو۔ نی دیم پہ لوگا روے۔ او نی واجہ تو بارے چی گوشے؟ پکنک بارے چون ترا پکنک لگ گئے؟ پکنک مارا بہت وش لگ گئے اور وش ما دگہ یک شمارا چیزے گوشگ لوٹاں۔ ارے۔ مئے چیز اش کہ انشاءاللہ مئے وارث نوکیں فلم یہ پیداگی ما تیاری کنگا انی۔ ہاں۔ و انشاءاللہ شیام بچارے ما امید کنیں کہ شمارا باز وش بی۔ اگاں کسی آ وارث وفا فلمز سبسکرائب نہ کتہ، سبسکرائب، لائک، شیئر بکنے۔ و ما شمارانی وامداری۔ ظفر تو چی گوشگ لوٹے؟ ما شیئر چی ماجدہ گوشت ہمیں وڑا ہے۔ او منتوار۔ رو جلیل نیمگا، جلیل کجا بیتے جلیل تو؟ ترا بارے پکنک چون لگے؟ وش زبردست ہے۔ میں ڈائریکٹر صاحب، چون لگے ترا پکنک؟ ہاں۔ بارے حال کاں پکنک چون ترا لگے؟ پکنک یار سک باز وش ہے۔ ہاں۔ سک باز وش ہے، سک باز انجوائے کو، سنگتانی ہمراہی سک باز انجوائے کو مرچی۔ ہاں۔ یک پکنک کے سنگتانی گوما ہمراہداری یک انجوائے مومنٹ ہے۔ شما یادگاری مومنٹ ء ایر کنیں۔ آنگو روگیں برکت، تو بیا گپی بجا۔ بیا بارے تو وڑے گپی بجا بل درکتا۔ بارے ترا یہ مچھی پکنک چون لگے؟ بہت زبردست ماشاءاللہ۔ او۔ او بالکل۔ جاگہ چونا؟ جاگہ ماشاءاللہ برابر۔ زبردست جاگہ۔ پکنک ماشاءاللہ بہت وش۔ او۔ بلوچی زبان ء نامداریں شاعرے مچم شمارا۔ باریں محسن جان تو چی گوشگ لوٹے؟ باز، چاروکاں۔ باز باز وشی بیت کہ من نشتیں دیوان کو، پکنک کو، اتکیں کوہ درائیں سنگت یک جاگہ تاں۔ او امید ہے کہ دیمترا من چہ دیوان برجم داری بیت۔ منت واراں۔ ڈائریکٹر صاحب، دیما اینگو کاں؟ دم برتا؟ شما وارث وفا یوٹیوب چینل سبسکرائب ہم بکنے۔